یا صاحب الاسر والزمان علیہ الصلات والسلام ادرکنی ولا تولکنی بحق امک وجدتک سیدت نساء العالمین رب صلی علی محمد و آل محمد اجل فرجهم و ساحل مخرجهم الہ العالمین عزت پاک سیدہ سلام اللہ علیہا دا صدقہ امام عصر علیہ السلام دے ظہور پاک تانی میں دوبارہ دعا کرساں جڑے رہ گئے وہ شامل تھی کہ امین اکھائے کریم اللہ اپنی عزت عظمت جلالت دا صدقہ امام زمن علیہ السلام دے ظہور پاک تانی الہی آمین ذکر پاک مجلس ازا قبول اور منظور الہی آمین بحق معصومین علیہ الصلات والسلام مجلس ازاد ثواب حاضرین مجلس اور بلخص بانیان مجلس ازاد خاندانہ دے مرحومین دے نامہ آمار الہی آمین بحق سیدہ سلام اللہ علیہا بحق علی زین العابدین علیہ الصلات والسلام مومن مریض ہے مالک شفائے کامل جو پریشان بادشاہ دے آخری سجدے دے صدقہ پریشانیاں دور وطن عزیز ملک پاکستان دی مالک اپنی حفاظت انہاں رون والی آنکھیں کم کربلا مولا دی زیارت نصیب دعا منگنو دے بعد جتنی مرضی وے گالی کرنے دعا منگو چاہوں دے بعد جتنی مرضی میں پھر دعا کرن دی مالک اللہ امام علیہ الصلوۃ والسلام دے کربلا دی گرم ریت تے آخری سجدے دا صدقہ رون والی آنکھیں کم کربلا دی زیارت وقت ظہور ناصرین حجت شمار ایندے کولوں وڈی دعا ہے بعد ظہور پاک امام علیہ السلام دے قدمین شہادت نصیب قبولیت دعا واسطے حدیث رسول پاک ہے پاک رسول دا حکم ہے جتنے پردے فرش اور عرش دے درمیان ہیں وہ سارے قبولیت دی راہ وچ ہیں تے پردے نہیں ہٹ دے جتنے تک دعا دے بعد دعا کرن والا محمد والے محمد تے درود نہ بھیجے قبول ہو جائے گی صلوات خوشی معذرت میں خیر اجازت ہے جی اصول دی نماز پڑھی ہے بسم اللہ الرحمن الرحیم معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا بھائی ناظم ممبر کن بسم اللہ تسے ایک طویل قطار جڑے نہ انہوں نہیں چاہے مرتضیٰ قمبر صاحب موجود ہیں باوالی رضا شاہ جی موجود ہیں قبلہ قلو صاحب موجود ہیں وقت تھوڑے تھوڑے وقت ہی ڈھیر مجلس پڑھیے اصول دی نماز دیاں رکعتاں دی تکمیل واسطے میں قبلہ پہلی سطر چارج کیتا ہے معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا اے حیثیہ اسنا اشریدہ بیٹا عقیدہ توحید اللہ دی صفات ثبوتیہ تو خان دی صفتے بھائی باقر خان جو اللہ زمان اور مکان دی قید تو آزاد ہے جڑا زمانے دی حد چاہ ونجے اب جب کب چاہ ونجے او اللہ نے ٹھیک ہے جڑا کسے مکان دی حدود اچھ قید ہو بندے بابا کہیں آکھے میں مجلس چھوڑے دا پی مناسب وقت تے ڈھیر ساری مجلس ایک سلوات سارے اچھی آواز نال پڑھو آؤ بسم اللہ آؤ بسم اللہ اتنا زیادہ لمبائی نہیں پڑھنا جو ذاکر پریشان تھی میں اگلے بانی پریشان تھی اتنا تھوڑے ہی نہیں پڑھنا بھی آمد دا مقصد ہی پورا نہ ہو میں کہہ جاندے تے زمانے دی حد لگ بنجے اب جب کب دا اطلاق تھی پوے او اللہ نے جڑا کسے مکان دی حد اچھ قید تھی بنجے او اللہ نے اللہ سمجھنا ہوئے تشیعہ دے امام دا نہج البلاغہ دا پہلا خطبہ پڑھ ضلع ڈیرہ غازی خان ایک زرخیز دھرتی آزاداری دے حوالے نال ایک سطر آکھاں جی میں وہ قصیدہ پڑھا جڑے میرا مولا علی اللہ دی شان وچ پڑھے اسی مولا دے مداح پڑھ سن نا قصیدے امیر علیہ السلام دی شان وچ اپنے لکھے ہوئے شعرا دے لکھے ہوئے داد دے سو تے میں اوندا قصیدہ پہ پڑھدا جیندے قصیدے خان دا نام علی ہے
بھائی جان تو بھائی باقر خان تو دروازے کھڑے بندے تک ذرا اللہ دا قصیدہ تے قصیدہ خان علی کلام الامام ہوندے امام الکلام ہر بندے دے بس دا روگ نہیں کلام امام نو سمجھنا تے ساڈے تے شیر کفر دا فتوا لاون کولو پہلے اپنی توحید پرستی تے دوبارہ نگاہ کر آ تے قدسیے اللہ سکو علی سمجھایا کیویں میں آکھاں نا یا علی مدد میں آکھاں یا علی مدد فتوا لگ دے غیر اللہ تو مدد منگ دن جی اے شرک کرن دن اے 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 مشرک ہیں آدن نا سرکار علامہ حضرت حسن زیدی آل اللہ مقامو انہوں نے کہا جی آپ علی کو بڑھاتے ہیں آپ علی سے مدد مانگ کے علی کو بڑھاتے ہیں میں کو دیکھ سو جی آپ علی کو بڑھا کے علی سے مدد مانگتے ہیں یہ شرک ہے زیدی صاحب فرمایا میں نے علی کو نہیں بڑھایا تو نے اللہ چھوٹا کر دیا ہے اے دلیل بڑی مہربانی بہت شکریہ سارے توجہ رکھنا میں کہا یا علی مدد غیر اللہ تو مدد دیتی شیر کے ذرا اپنا عقیدہ توحید ساڈے اتنے نافذ کرن تو پہلے ساڈے کولو پوچھ تو صحیح تسا اللہ کیویں منے اسا قرآن وچ پڑھیے سورہ توحید ظاہرن واحد دم نبی ہکے ظاہرن احد دم نبی ہکے مگر انہاں دے باطن وچ فرق ہے واحد عربی ہے جس ایک نو آدن جڑا دو حصے تقسیم تھی سکے یا دو ادھے ملا کے بنایا جا سکے مثلا اگر کوئی سکول ٹیچر بیٹھے ہوئے بیٹا پرائمری سکول دے نا پرائمری جماعت دے ریاضی دے سوال ہوندے نے ایک بٹا دو جمع ایک بٹا دو برابر ہے دو ادھے دے رلاؤں تو ہک کے اکو آدن واحد یا ایک دو حصے اج ونڈ چھوڑو او ہکے واحد تقسیم تھی سکتا ہے اللہ نہ دو ادھیاں کو رلا کے بندا ہے نہ اللہ کو ادھا دقیقا جا سکتا ہے اسے واسطے جدہ نور دی تقسیم دسنی آئی نہ نبی تو رسول فرمائے انا و علی من نور واحد میں اور علی نور واحد سے ہیں یعنی واحد ادھا ادھا تھیا ادھا علی اج تے ادھا نبی اج تے جدا اللہ اپنی اکائی دسنی آئی جو میں کہوں نا تو اللہ کے کل ہو واللہ ہو احد اللہ احد ہے نہ تقسیم ہو سکتا ہے نہ تفریق ہو سکتا ہے نہ دو کو ملا کے بن سکتا ہے تے اللہ سمجھنا ہوئے تو نہجل بلاغا اردو زبان بلکہ اب تو بیٹے تواڈے موبائل وچ لب پوسی جے بچے نا ہن تے لائبریری کتاب چھپی دی ضرورت ہی نہیں اے ہن گوگل تے ون کے نہجل بلاغا پہلا خطبہ علی امیر المومنین دا اردو ترجمہ کڈو علی اللہ دی شان وچ پے فرماندے ہیں پانچ بندے سمجھو تے میں کوں سینکڑے کلومیٹر دے سفر دی اجرت مل گئی میری تھکان مک گئی علی فرما رہے ہیں وہ ہے مگر ہوا نہیں سورہ توحید دی تفسیر ہے جی اللہ ہے مگر بولو ہوا نہیں اگلی سطر مزید کمال ہے وہ ہے مگر ہوا نہیں فرمارن وہ موجود ہے آؤ جی سلوات پڑھو تانگ سے پڑھو آؤ سے ایک دفعہ دو را دیویے آؤ سے وہ ہے اللہ ہے بابا سہی ہوا نہیں علی فرمارن وہ موجود ہے مگر عدم سے کبھی وجود میں نہیں آیا پڑھنیاں چار سطراں تے بات آ گئی توحید دے معذرت نال ساڈا اللہ ہوئے جڑا علی آکھے وجود نہیں رکھدا موجود ہے اے صحیح تھیا کوئی نہیں یعنی جڑا معاشرہ لے دیہاڑے تو آدھا ہے نا کرسی تے باسی او تیڈا اللہ ہے ہاں بڑی مہربانی ایک سطر دیکھ کے جاونی ہے تھی تھائی چار سطراں تے نماز دی اگلی رکعت بیٹا شروع بھائی جان بندے آ دن دی معاشر والا دن ہو سی اللہ دی عدالت ہو سی قیامت دی دیہاڑ ہو سی کرسی پی ہو سی اللہ واسی ہوں کرسی تے ہوں اللہ دا ڈھیر سارا وزن ہو سی بھارا وجود ہو سی سونا لباس ہو سی وہ مخلوق چاہ کے بگا دے سی جہنم ہے تے جہنم کو لو پوچھ سی تے بھوک ختم تھئی ہے
وہ آخسی کہ نا کئی ہاں کئی شاید بچی ہو سی تو ول وہ بھی یہ اللہ دے عدل دی نفی ہے اس مت سمجھو بھی کوئی لطیفہ یہ جان بوجھ کے توحید دے عدل دا انکار ہے جڑی کوئی شے بچ گئی اسی بغیر حساب کتاب جا کے ساری دوزخ وچ ول پوچھ سی رجی ہیں وہ آخسی کوئی نہ ول اللہ اپنا ایک پیر لٹکے سی تو جی اللہ دا پیر دو دکھ گیا تو وہ آخسی بس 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 پیچھا کرو میں رج گئی ہوں پہلا تو سوال ہے بھی جی مخلوق دے خالق دا اپنا پیر دو دکھے اس مخلوق دا کیا بن سی اور عزیز محترم توں بھائی باگر خان کولو بابا جی کولو آخری بندے تک میں گل ممبر تو کرندا نا گھنٹے دی مجلس ہے تے آخے ماشاءاللہ لے دہاڑے اللہ بانے کرسی تے اسا نہیں آکھیا نہ ساڈا اللہ کرسی چاہندا ہے نہ ساڈا اللہ وجود رکھدا ہے تے آکھے جو ماشاءاللہ دیہاڑا ہو سی اللہ تے میں کو دکھا سائیں اللہ دی عدالت ہو سی تے اللہ باسی کرسی تے وقت بندے دا بچہ بنے انسان دا بچہ بنے اپنی گل تے پکا رہے جیڑا ماشاءاللہ دیہاڑے کرسی تے باوے او کو اللہ آکھے سائیں بہت شکریہ لو جی ہوں سترہ پڑھا جی شروع کی تھی معراج کے بسم اللہ کرم معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا صحیح میں 14 منٹ لائن تشریح کریں دیا معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا کیوں اس اچھا ہو نہیں سکتا دا لطف گنائے اے ردیف ہے ہو نہیں سکتا خدا کافی ہے ہو نہیں سکتا ردیف ہے رپیٹو سی ذرا لطف گننا معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا کیوں محدود مکان رب اولا ہو آدمی یہ تھی نہیں سکتا تو ممکن ہی نہیں معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا محدود مکان رب اولا ہو نہیں سکتا فیصلہ تھی گیا جڑا پردہ لگوئے وہ ایک محدود جائے محدود جا دے اندر اللہ آندا نہیں یہ تو ہو گیا فیصلہ پھر مانی ہے بندہ ہے کوئی پردے کے اندر پھر مانیے بندہ ہے کوئی پردے کے اندر اور بندہ کوئی حیدر کے سوا ہو نہیں سکتا کیا بولو حیدری کیوں واسطہ کیوں دے دے بے ہزار دفعہ پڑھیے معراج کے پردے میں خدا ہو نہیں سکتا محدود مکان رب اولا ہو نہیں سکتا پھر مانیے بندہ ہے کوئی پردے کے اندر اور بندہ کوئی حیدر کے سوا بہت شکریہ بہت سی راضی ہو بسم اللہ اسے بادشاہ علی دیاں دھیاں تے پتراں نوں علی دی دشمنی وچ لوگاں بہت مارے میں صدقے تھی پواں سونا ماحول ہے روحانیت والی عبادت ہے بیٹا نہ میرا بیٹا مین ویکھو پیار نال نہ جھنک دے کے بڑے پیار نال جتنی جتنی دفعہ علی دے فضائل دی دشمنی اچ لوگاں بادشاہ علی دیاں دھیاں تے پتراں کو بم مارے مالک کو کربلا تے شام دی گواری کراوے ایو پڑھدا الفاظ بدل کے ایو مفہوم پڑھدا ایک کربلا تے شام دو شہر نہیں دو قتل گائیں دے نام ہیں پائیگاہ دے ضلع ڈیرا غازی خان دا مجمع بارگاہ دی حدود دے اندر باہر گلی تے پردے چ ماما بہنا بیٹیاں ہر رومن علی اک کیتے میری دعا ہے موت کیتے شالا اکھ بند نہ ہوئے چلو ایویں ایویں ازادار دے جذبات تے ہائے بھی کرو
تے دعا تے آمین آکھو میرا اللہ عالیہ دے بازار چوکھا ٹرن دس سرکار انہاں رومن والی اکھاں نوں اتنے واسطے موت نہ آوے جتنے تائیں مرد و زن کربلا تے شام نہیں لگا بوں جی وہ پے میرا حصہ پورا بابا جی ایک موضوع سامنے آ گیا کوئی فرمائش نہیں کوئی حکم نہیں سامنے آ گیا کہ کربلا تے شام صرف شہر نہیں دو مقتل گئیں دے نائیں کربلا بھی مقتل شام بھی مقتل کربلا بادشاہ علی دے پتراں دی مقتل اچھی ہے کر سنگو تے شام علی دیاں دھیاں دی مقتل جی وہ پہ جوانی مانے کربلا سوکھی مقتل شام اوکھی مقتل فرق ایک پڑی ونجا بھائی جان بابا جی سرکار کربلا مرداں دی جنگ مرداں نال شام پردے داراں دی جنگ بے غیرتاں نال جتنی دفعہ حکم کرو میں عرض کریں دراما کربلا مردوں دی جنگ مردوں نال شام پردے داراں دی جنگ چلو ایک فرق بھی اپنا سونی تسا ہے کیتی ہے میں انہاں پڑھا چا کربلا ماواں دے سامنے پتراں کو مارنے شام اس پتر دے سامنے ماواں کو مارنے نوکری ہے ہزار دفعہ میں ہزار زندگی قربان کراں جتنے جو آج پڑھنا چاہ رہے ہیں بابا جی محرم اشرہ محرم یہ مضمون پڑھتے ہیں خانگی مولا دے مدہ گھنٹا جی ایک حصے جو چار گلاں پڑھنی ہیں جتنے علی بادشاہ دے پتر کربلا مارے شام دی فوج سب نالوں ڈھیر مارا ہے حضرت عباس واہ بھائی واہ بے شک بادشاہ حسین بہت بڑے زخمی ہیں بیٹا تسا جوانوں کو میں مخاطب تھی ہاں بزرگ سمجھیں دن وہ نتیجے تے پہنچ گئے غلط فہمی نہ گھن وجہ متا سمجھو بھائی میں کوئی کہیں کو غلط آخیا بہت مارے نے حضرت امام حسین کو مگر عباس تو گھٹ اللہ گھن وجہ کربلا تے اکھی نہ ڈیک غازی شہنشاہ دا قد بنی ہاشم وچ سب تو بلند ہے کربلا امام حسین دے لشکر سارے تو اونچا کربلا سی ہے اگر شیخ سبتی حضرت عباس دی شخصیت تے تبصرہ لکھ دے آخر تے آدن کرائیں نشانیاں دسیندیاں غازی دا قد 8 فٹ تو ڈھیر آئی وانج تے اکھی نال عباس دی قبر دیکھ جاں دا قد 8 فٹ تو ڈھیر آئی اون دی قبر اصغر نال ہوئی چھوٹی مرحبا زبان تو ہائے بلند تھی گئی اک دبلو تھی گیا بگی او پڑھنا ہے بابا جی جو قبر اتنی چھوٹی کیوں بنی جی جی میں تفصیل پڑھ سا میں تو کوئی پردہ نہیں پیندا میں تفصیل پڑھ سا قبر چھوٹی اصغر تو بھی قد بلند سارے تو ذہن وچ رہے پورے مارکیٹ کربلا دے میدان وچ غازی کسے نو کچھ نہیں آکھا حضرت عباس لڑ پویں نا خالی ہاتھ نال تساں بزرگ جاندے ہو نا بزرگ مدا خان تو سنا نے نا سفینے چ 10 سال دے سامنے چ 120,000 دی فوج نال عباس خالی ہاتھ نال لڑ پیا تے اج تک 32 سال دا کڑی لائی غازی خالی ہاتھ نال حملہ کرے دا شام دی فوج تے کافی آئی جڑا ایک نیزا کولا ہی نو تروڑ کے مٹی تے سٹ کے ہاتھ پوچھے کر کے عباس فرمایا او شام دی فوج ایک دفعہ زمین تو ڈرے ہوئے بزدل فوجی اکھاں چاہو تے میں کو دیکھو ان فوجی اکھاں چاہ کے ڈٹھے تے فرمایا دیکھو میرے ہاتھ خالی ہیں میں علی دا پتر ہاں اگر ذہن وچ گل رہ گئی تیری مسلے تے آیا سی میں علی دا پتر ہاں میں میدان وچ اعلان پیا کرے نا جتنا مرضی وے میں کو مارو میں عباس کہے کو کچھ نہ آدا پر وعدہ کرو میرے
ਤੁਹਾਡੇ ਸਵਾਲ ਤੱਕ ਪਹੁੰਚਣ ਵਾਸਤੇ ਮੈਂ ਭਗਵਾਨ ਜੀ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰੀ, ਅੱਠ ਦਸ ਮਿੰਟ ਮੈਂ ਬਾਬਾ ਦਰਗਾਹ ਦੇ ਬਾਬਾ ਜੀ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਵੇ, ਸਾਦਾਤ ਦਸਾਇਆ ਦੇਵੇ, ਭਾਈ ਨਾਸਰ ਖਾਨ ਦੇ ਦਰਜਾਤ ਬੁਲੰਦ ਹੋਵੇ, ਭਾਈ ਜਾਨ ਤੁਰ ਗਿਣ ਕੇ, ਅਜ਼ੀਜ਼ ਮੁਹਤਰਮ ਤੂੰ ਗਿਣ ਕੇ, ਆਖਰੀ ਬੰਦੇ ਤੱਕ ਬਾਸ ਕਹਿਣ ਕੋ ਕੁਝ ਨਹੀਂ ਆ। ਸੱਜੇ ਹੱਥ 'ਚ ਅਲਮ, ਈ ਮੋਢੇ 'ਚ ਮਸ਼ਕ, ਦੂਸਰੇ ਹੱਥ 'ਚ ਆਉਂਦੇ ਰਹੇ ਅੱਬਾਸ, ਸੀਨੇ 'ਤੇ ਚੱਲੇਂਦੇ ਰਹੇ ਗਾਜ਼ੀ, ਮਸ਼ਕ ਬਚਾ ਕੇ ਪੈਰਾਂ ਦੀਆਂ ਠੋਕਰਾਂ ਨਾਲ ਫੌਜ ਦੀਆਂ ਸਫਾਂ 'ਚੋਂ ਰਾਹ ਬਣਾਉਂਦੇ, ਕਿਵੇਂ ਘੋੜਾ ਜੋ ਵੱਜਦਾ ਸਹੀ ਅਤੇ ਅਲਮ ਲਹਿਰਾਉਂਦੇ। ਇਹ ਤਾਂ ਇਹ ਮੈਦਾਨ ਦੀ ਹਾਲਤ, ਅਤੇ ਖੈਮੇ 'ਚ ਦੋ ਹਸਤੀਆਂ ਦੀ ਨੀਂਹ ਦੇ ਵਫਾ ਦੇ ਕਿਰਦਾਰ ਦੇ ਅਲਮ 'ਤੇ, ਕਨਾਤ ਦੇ ਬਾਹਰੋਂ ਉੱਚੀ ਜਾ ਅਤੇ ਹੁਸੈਨ ਵੀਰ, ਕਨਾਤ ਦੇ ਅੰਦਰੋਂ ਆਲੀਆ ਮਿੱਟੀ ਨੂੰ ਹੁਕਮ ਦਿੱਤਾ ਹੈ ਬੁਲੰਦ ਥੀ ਮੈਂ ਅੱਬਾਸ ਦਾ ਅਲਮ ਹੋਇਆ। ਤੁਹਾਡੇ ਕੋਲੋਂ ਮਾਫ਼ੀ ਮੰਗ ਕੇ ਪਿਆ ਦਾ, ਇਹਨਾਂ ਹੱਥਾਂ ਦੇ ਕਟੀਵਣ ਦੇ ਬਾਅਦ ਸ਼ਹੀਦਾਂ ਦਾ ਬੱਚੇ ਆ ਕੁਝ ਨਹੀਂ। ਜੀ ਆਖਾਂ ਇਹ ਜੋ ਬਈ ਜਾਨ ਹੱਥ ਕਲਮ ਥੀ ਹੈ, ਇਹ ਮੈਂ ਹੁਣੇ 2 ਮਿੰਟ ਪਹਿਲੇ ਨਹੀਂ ਦੱਸਾਇਆ, ਇਸੇ ਹੱਥ 'ਚ ਅਲਮ ਆਈ, ਇਹ ਹੱਥ ਕਲਮ ਥੇ ਤੇ ਅਲਮ ਝੁਕੀ ਆਈ। ਜ਼ਿਲ੍ਹਾ ਡੇਰਾ ਗਾਜ਼ੀ ਖਾਨ ਸਿਰਫ ਅਲਮ ਨਹੀਂ ਚੁੱਕਿਆ, ਆਲੀਆ ਸਰ ਚੁੱਕਾ ਹੈ। ਮਸਤੂਰਾ ਰੋਣਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ, ਗਾਜ਼ੀ ਜਲਦੀ ਨਾਲ ਬਾਗ ਛੋੜ ਕੇ ਮਸ਼ਕ ਦੀ ਡੋਰੀ ਕੋ ਮੂੰਹ ਵਿੱਚ ਪਏ, ਚੁੱਕਦੇ ਅਲਮ ਕੋ ਦੂਜੇ ਹੱਥ ਨਾਲ ਚੱਲ ਕੇ ਸਿੱਧਾ ਕਰਨਾ ਸ਼ੁਰੂ ਕੀਤਾ। ਇਹਨੇ ਆਲੀਆ ਕਨਾਤ ਤੋਂ ਪੇਸ਼ਾਨੀ ਉਠਾ ਕੇ ਨੀਮ ਬਾਜ਼ ਅੱਖਾਂ ਦੇ ਬਿਠੀਆਂ ਨਾ, ਤੇ ਸਿੱਧਾ ਹੁੰਦਾ ਅਲਮ ਨਜ਼ਰ ਆਏ। ਰੋਂਦੀਆਂ ਮਸਤੂਰਾ ਕੋ ਆਖੀਏ ਘਬਰਾਓ ਨਹੀਂ, ਚੁੱਕਿਆ ਕਰਬਲਾ ਦੇ ਜ਼ਵਾਰ ਉਹ ਗਵਾਹੀ ਦਿਵਾਏ ਜੀ, ਜ਼ਵਾਰ ਸਹੀ ਗਵਾਹੀ ਦਿਵਾਏ, ਗਲੀਆਂ 'ਚ ਸਫ਼ਰ ਦੇ ਰਹੇ, ਸਿੱਧਾ ਘੋੜੇ ਦਾ ਪਦ 2 ਮਿੰਟ ਦਾ ਹੀ ਨਹੀਂ, ਇਤਨਾ ਫਾਸਲਾ ਤੈਅ। ਹਕਮ ਬਿਨ ਤੁਫੈਲ ਵਾਰ ਕੀਤਾ ਤੇ ਦੂਜਾ ਹੱਥ ਕਲਮ ਥੀ, ਇਹ ਹੱਥ ਕਲਮ ਥੀ ਕਿ ਜਣਿਆ ਕੇ ਨਾਲ ਅਲਮ ਜਣਿਆ। ਹਾਏ ਉੱਚੀ ਕਰੇ ਦੇ ਵੇ, ਸਿਰਫ ਅਲਮ ਨਹੀਂ ਜਣਿਆ, ਇਕੱਠਾ 120 ਬੁਰਕਾ ਜਣਿਆ। ਮੈਂ ਬਿਸਮਿਲਲਾ ਕਰਾਂ, ਦਰਵਾਜ਼ੇ ਨਾਲ ਹੁਸੈਨ ਜਣੇ, ਮਸਤੂਰਾ ਬੁਰਕੇ ਦੇ ਬੈਠ ਗਈ ਤੇ ਹੁਸੈਨ ਚਾਚਾ ਨਜ਼ਰ ਨਹੀਂ ਆਉਂਦਾ।
فرمایا غور نال دیکھو جتھاں تلواراں دا مینہ پیا وسدا ہے جے معصوماں ڈٹھے تے ہاتھ کٹے نہ کدی سجے جھکدے نہ کدی کھبے جھکدے اوتھوں ہاتھ بڑھا کے آ دیے چاچا والا معصوماں دی آواز ہوا امانت سمجھ کے عباس تک پہنچائی کناں نال بدری جی دی آواز ٹکرائی تے غازی مڑ کے ڈٹھے خیمے والے پاسے چار رکھے اک تھیاں نے اے چاچے تے بدری جی دی چھیکڑی ملاقات آئی اجازت ہے جی بادشاہ دے مدہ خان اجازت ہے ہرمل بے غیرت کروڑ دفعہ لعنت اس حضرت امیر مختار دے دربار چاہ دے ترائے وزنی تیر گھن گیاں تے ترائے نشانے تے لگ گئے مختار آکھے کیگو کے گمارے نہیں کریندے ہو ہے ایک کمینہ ہنس کے آدھے جیڑا تیر سارا تو وزنی آئی او میں حسین دے سارا تو چھوٹے مدر نہ آئے دوجا تیر میں مظلوم حسین دے پہلو چوں ملے مارے جدا گھوڑے تو ودا لاندا اے کمینہ اونچی آواز نال دے میں دے تریجے تیر نال عباس وی مغتھا لفظ عباس آیا مختار کو بھائی جان تک چھٹ گیا دوڑ کے کول آیا تماچا مار گیا دے جڑا غازی کو مارے لگا کتے جو لے پیا اور ملا دے غازی دے بدن تے نہیں لگا ساری فوج مرے دی آئی کیوں قبر چھوٹی ہے ہن سمجھا سی ساری فوج مرے دی آئی ہاتھ ہن کوئی نہ اتنے مار باوجود عباس گھوڑے تو نہیں لگا ادے میں سوچے کوئی طاقت ہے جڑی غازی کو لامن نہیں پے لیندی ادے میں کول ون کے جو ڈٹھے تسینے تلے مشک لگائی ودا تے گھوڑے کو ادا میں کو جتنا مرن دے نہ میں مشک پہنچا حسین دی بھی تسیے ہاں ہن ہن مگار دی دیا جے میں غازی بادشاہ دا نام سن کے رگڑائی مدن دی اکھاں مدنوں دی بھی تسیے ادے میں سمجھے جو عباس کو مشک نہیں قریب آ گیا تواڈے سوال دے جواب دے تواڈی حیاتی وچ ہولی والا نصیب جی وے لاندی جا تے ہر کیں سڈ مارے مدد کو آؤ ہکو بھائی جان عباس ہے جے اوکھا لان دے باوجود آکھے میں ڈونا وے میری نبھے سے میں شریف جنازے تے کوکا مرن دے میں دینے بویسی مدونہ وائے میں دینے بویسی عباس تاکہ نہ وائے پر حسین ٹور پہ پڑھ دے مجھے واپ تو ساں کہے لکا نہیں تو انہوں نے علمہ دا واسطے دل دکھے تو میں کو معاف کر دے سو پروں تو پہلے اجازت دے ہو پڑھا چا مسائب کیوں قبر چھوٹی ہے حضرت عباس دی عباس کو گلیندے جدا حسین غازی دے نیڑے آئے نا ستارہ شامی تلوار بابا جی تھائیں حضرت جڑے نوہ پڑھ دے انہاں نوہ کربلا امام حسین نوہ پڑھن جدو علی اکبر لتھے تا نوہ پڑھے انہیں یا بنیہ لدنیا بادک اللہ
تیرے بعد میں کو ڈسکس کچھ ایک نو اپڑے نے غازی دو بندے ہاں جتنی دیر عباس کو بلندے نے رات یاد گئے نے الان انکسرت ظہری ہن میری کمر ٹوٹ گئی ایک نو اپڑے نے غازی دے سر والے پاسے عربی دنو ہے جندا ترجمے ویر دا زخمی سر چم دے بیٹھے تے چم چم کے بیٹھے آدن غازی جڑے تیڈے ڈر تو نن سمجھے او ہن سکون نال سمجھ عباس جڑیاں تیرے پالے تے سمجھ دیاں اے لگاں نا کو شام تائی کہیں نہیں سمجھوا ہائے دادا مخدوم نا فرمائے ہائے دادا باپ بی بی جی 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 حضرت تمام ہو گئی سادات دا حکم آئی دور دا سفر ہے الحمدللہ تکمیل تھی گئی مرشد اکھاں کی صدر قریب آ گیا پھر پیادا جگر اتاب ہے بڑا مسائل اکھی کھول بادشاہ اکھی کھولا اج تے تواڈے حکم اگے کدی دیر نہیں کیتی اج تھوڑی جی مجبوری ہے ایک اکھ وچ راتے بئی اچ تیر اسا ایک تیر پڑدے ہاں تے برداشت نہیں تھیندا حضرت میر انیس اہل اللہ مقامہ انہاں دا بھائیاں مسدس دا مصرے انہاں لکھے شبیر نے ایک آنکھ سے نو تیر نکالے رات صاف کر کے لواب دہن لائنے تھے عباس زیارت کی تھی مولا منگیاں غریب ہو اکبر لتھائی تا داڑی چٹی تھی گئی میں لتھاں تا کمر جھک گئی حسین فرمایا غازی مدت بعد جی میں چہرہ دیتھائی ایک بار میں کو بھیرا ہو صاحب صاحب روزہ تو شہدہ دن حضرت عباس دی زدگی اچھ امام دے کہ کیوں کوئی نہیں تکرار کوئی نہیں بحث کوئی نہیں مولا کیوں آخی کدانی دیر کیتی کدانی اے حکم دیونا اے تے مدینے دے ہو ماں میرے کولو نبی دی قبر تے ہاتھ رکھا کے آخیا ای نوکر صدا میں بھرا نہ سدے متما ناراض تھی وے حسین فرمایا ماں کولو ہنے اجازت گھندے ماں جی بادشاہ یا تو سچا بزرگ سے سمجھو بچے نہ سمجھے سید تو سچا سمجھو تو میں دیتے کافی ہے بڑا مشکل لال ویر دا سر سنبھال کے اے سارا تیرے سوال دا جواب ہے انہاں اللہ کے حسین نبی ہاتھ دا اشارہ کیتا ہے کائنات دے پردے ہٹے غازی جتھے مدینے نبی دی دھی دی قبر تے عباس دی ماں بیٹھی آتی ہے اج قبر اس کیوں میں آرام ہو قبر علی سین فرمایا ذرا سیدھا شمال والے پاسے اوبے پاسے نگاہ کا واہ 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 کرنا نہ تک جے بی بی نگاہ کیتی ہے غازی دی ماں دی اے سین پرانے مداح ہوا کدا سنے نے
संभाली है, बीबियों को इंतजार आई होने वाला सी, खसूसन जाए टोरा आई चाऊ साला दी मजबूर, पहली कनात अगर खड़ी आई होने चाचे दी लाशा सी, मैं पेरा वाले पास से बह के माफी मंगसा, जब तक बापे दे हाथ डिठे से ना खाली, फिर जोंगे आदिए बाबा तू सदा कोशिश करके तेरे चाचे की लाश में जान लगा मैं।